बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। ये जिक्र हर मुश्किल मुसीबत और परेशानी बीमारी के तोड़ के लिए निहायत ही मुजर्रब वजीफा है। रोज़ाना सुबह और शाम इसकी तिलावत सुने, इंशाअल्लाह रिज़्क में इजाफा होगा, कारोबार में खूब तरक्की मिलेगी, घर में अल्लाह की रहमतों और बरकतों का नुज़ूल होगा। ये जिक्र जादू टोना के असरात, जिन्नात भूत के साए से हिफाजत के लिए भी मुजर्रब वजीफा है। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अस्तगफिरुल्लाहल अज़ीम अल्लज़ी ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम व अतूबु इलैहि व अस्अलुहु अत-तौबह। अल्लाहुम्मा अंतस्सलाम व मिनकस्सलाम व इलैका यर्जिउस्सलाम। हय्यिना रब्बना बिस्सलाम व अदखिलना दारस्सलाम। तबारकत रब्बना व तआलैत या ज़ल जलाली वल इकराम। अल्लाहुम्मा लकल हम्दु हम्दन युवाफी निअमक व युकाफी मज़ीद करमिक। अहमदुक बिजमीइ महामिदिक मा अलिमतु मिन्हा व मा लम अअलम व अला जमीइ निअमिक मा अलिमतु मिन्हा व मा लम अअलम व अला कुल्ली हाल। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। अल्लाहु ला इलाहा इल्ला हु अल हय्युल क़य्यूम ला तअख़ुज़ुहु सिनतुन वला नौम लहु मा फिस समावाति व मा फिल अर्द। मन ज़ल्लज़ी यशफ़अु इन्दहु इल्ला बिइज़निहि यअलमु मा बैन अयदीहिम व मा खल्फहुम वला युहीतून बिशैइन मिन इल्मिही इल्ला बिमा शाअ। वसिअ कुर्सियुहु अस्समावाति वल अर्द वला यऊदुहु हिफ्ज़ुहुमा व हुवल अलिय्युल अज़ीम। सुब्हानल्लाह अल्हम्दुलिल्लाह अल्लाहु अकबर। ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु लहुल मुल्क व लहुल हम्द व हुवा अला कुल्लि शैइन
التوبة. اللهم أنت السلام ومنك السلام وإليك يرجع السلام. حينا ربنا بالسلام وأدخلنا دار السلام. تباركت ربنا وتعاليت يا ذا الجلال والإكرام. اللهم لك الحمد حمدا يوافي نعمك ويكافي مزيد كرمك. أحمدك بجميع محامدك ما علمت منها وما لم أعلم، وعلى جميع نعمك ما علمت منها وما لم أعلم، وعلى كل حال أعوذ بالله من الشيطان الرجيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم، ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. سبحان الله، الحمد لله، الله أكبر، لا إله إلا الله وحده لا شريك له، لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم، وأتوب إليه وأسأله التوبة. اللهم أنت السلام ومنك السلام وإليك يرجع السلام. حينا ربنا بالسلام وأدخلنا دار السلام. تباركت ربنا وتعاليت يا ذا الجلال والإكرام. اللهم لك الحمد حمدا يوافي
ويكافي مزيد كرمك أحمدك بجميع محامدك ما علمت منها وما لم أعلم وعلى جميع نعمك ما علمت منها وما لم أعلم وعلى كل حال أعوذ بالله من الشيطان الرجيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. سبحان الله الحمد لله الله أكبر لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء